اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمت اللہ اپنا دیس نے ناظرین آج اسا موجود ہیں ایک نرسری فارم نے اندر اچھو کیوں کہ ایک پودا جڑا بندہ لانا ہے اللہ تعالیٰ جنت اس نے اسے درخت لانا ہے پودے جڑے ضروری ہیں خوبصورتی نے طور پر بھی تے سایہ دار درختوں واسطے بھی کیوں کہ اسا ہسٹری جڑی نہ کٹھی کرنے پسند ہے اے اسی پتہ لگنا کہ ہندو جڑے سن غیر مسلم او بھی جتھے جتھے مسافر رکنے سن انہاں واسطے درخت لانے سن اج دی دنیا سب تو زیادہ جڑا درخت ہے تاں کہ سارا ماحول صاف ہے تے اج تساں کے اندروں نرسری نا جڑا دسنے ہاں تے جڑے انہاں نے انہاں نال وی گل کر سن نال تھوڑے تھوڑے جڑے بوٹے نے جڑے درخت ہوئے گئے پھلدار ہوئے گئے پھلاں نے انہاں نے بارے تسیں دسنے ہاں تساں اسا نال آئی جو تے تساں اے تکنے پیو گلاب نے جڑے نا مختلف قسم نے جڑے نا لگے ہوئے تے اچھو تساں کی جڑا نا انہاں نے اونرن انہاں نال تساں جڑا تعارف کرانے دلانے نا کوئی پوچھنے میں اسلام علیکم وعلیکم السلام جی سب تو پہلے ناظرین جڑا نا اپنا نام دسو جی سلیمان ناز میرا نام ہے تے یہ اسر نے مقام پر احسن ناز نرسری فارم اسٹیبلش کیتے ہیں تے سب تو پہلے میں اپنا دیس چینل نے بہت شکریہ ادا کرنا کہ وہ آئے نا تے اپنے ناظرین کی جناب لی کوریج دے رہے ہیں جی تے اچھو تو جڑا اندر تساں کی درخت دسنے ہیں دو چار جڑے نا قیمتی جڑے سمجھی کہ جڑے اساں تک نہیں درخت تکے انہاں نے تھوڑا جڑا تسیں پھلدار جڑے درخت ہوئے گئے اے دسنے ہیں تھوڑا جڑا تساں جا کے تکی سکنے انہاں نے درخت تساں تکو تے پھر انہاں نے دوبارہ گل کرنی ہے ایک جڑا درخت جڑا نا سارے علاقے نے اندر نواں آیا تے اس نا نام انہاں کول پوچھنے آ تے اج انہاں نے درخت نے متعلق پوچھنے آ اساں الحمدللہ کوشش ہے کرینا کہ نویں ورائٹی انشاءاللہ اپنی نرسری پہ رکھی جائے ہن اساں ایک ورائٹی نویں آندی آووکاڈو ایران نا بیسیکلی یہ پھل ہے تے یہ بڑا پیارا لذیذ پھل ہے تے بڑا کامیاب ہے ساڈے علاقے وچ اس بڑا زبردست رسپانس آیا ہوا ہے تو اپنے ناظرین کی دساں کہ یہ بڑا زبردست اس نا رسپانس بھی آئی رہا ہے تھوڑا جا نے چونکہ نواں آیا تو ہے تھوڑا جا کاسٹلی ہے لیکن یہ ہے کہ کامیاب ہے تو اس نے اگے گروتھ جڑی ہے بڑی زبردست ہے اور علاقے بہت زیادہ کامیاب ہے سارے موسم نے لحاظ نال اس تو علاوہ ناریل وغیرہ اور پلس ایک سیڈ لیس لیمو آیا جس نے بچ بیج نہیں ہونا تو وہ بھی تھی ویو کرائی دینے اس نے بیج نہیں ہونا گا گارنٹی نال دوسرا یہ ہونا کہ وہ سائز بھی تھوڑا جا موٹا ہونا ہوا ہے خوشبو بڑی زبردست ہونی ہے اس نے بیج بالکل نہیں ہونا اج جڑے نے تساں درخت تکیا ہوا ہے اج تساں کی مختلف جڑیاں نے چیزاں نے درخت دسنے ہیں جس طرح انار ہوئی گیا جڑیاں نایاب جڑیاں سمجھ کنو قیمتی چیزاں درخت انہاں نے جڑے نے تساں اج وزٹ کرانے ہیں اے جڑا نے تساں ایک دفعہ جڑے نے سارے ناظرین کی دسی اور سارے درخت جتنے بھی ہیں جی اے ناظرین اے سب تو پہلے انجیر لگے آ اے بھی سارے علاقے بڑا کامیاب ہے سامنے سنے کیمرے چ نظر آئی رہی ہے اس بعد خوبانی ہے خوبانی نہیں دو قسم سارے علاقے کامیاب ہیں ایک کوئٹہ والی ہے تو ایک دوسری جڑی گولڈن زبانی ہے اس تو علاوہ جاپانی پھل جس کی اصل اپنی زبان ملوک آنے ہیں پھر آئی جانا نشپتی یہ بھی کامیاب ہے الحمدللہ اتھے نشپتی تو بعد سیب آئی رہا پھر آلوچا ہے آلوچا شاید سننا ہے آلو بخارا ٹائپ نہیں ایک قسم ہے تو بڑا زبردست پھل ہے اس تو بعد اپنا آڑو آئی گیا آڑونیاں ریڈ بیوٹی بڑی زبردست ایک ورائٹی آئی ہے جڑی پنجاب بھی چی کامیاب ہے تو سارے علاقے چونکہ گرم تھوڑا جا تاثیر رکھنا اس وجہ بڑا کامیاب ورائٹی آئی گئی ہے آلو بخارا لگے یا بادام ہے اور بادام تو علاوہ پھر اگے سونا آئی جانا جناب بے ایک پھل ہے جڑا سارے کشمیر بھی بڑا مشہور ہے اس تو علاوہ اسا مزید امرود وغیرہ بھی چیک کرانے تساں کی دساں جڑا پھلا نا جس سردار بادشاہ ہی نا ام تے ائی جو مختلف جڑیاں قسمان ہم نے کیوں کہ ان فارم ہے تے اے بہتر طریقے نال تساں کی جڑا نا دسون تے ائی جو نا کی جڑا نا پوچھنے ناظرین امب جس طرح پیروں دسیا پہلے کہ پھلانا بادشاہ امب تے ساڈے کول جڑیاں نسلاں آئی رہی ہیں کامیاب چونکہ اساں کوشش ہو کرنے ہاں کہ او نسلاں آندیاں جان جا
ਜਿਹੜੀਆਂ ਕਾਮਯਾਬ ਹੋਣ ਦੇ ਜਿਸ ਨਾਲ ਰਿਸਪੋਂਸ ਵੀ ਲੱਭਿਆ ਅਤੇ ਜਿਹੜੇ ਅਸੀਂ ਕਸਟਮਰ ਵੀ ਫਿਰ ਉਸ ਨਾਲ ਰਿਸਪੋਂਸ ਅੱਛਾ ਦੇਣ। ਸਾਡੇ ਕੋਲ ਇਸ ਵੇਲੇ ਜਿਹੜੀਆਂ ਵਰਾਇਟੀਆਂ ਆ ਰਹੀਆਂ ਨੇ ਉਸ ਵਿੱਚ ਇਹ ਹੈ ਵੀ ਸ਼ਾਨੇ ਖੁਦਾ ਸਭ ਤੋਂ ਆਲਾ ਕੁਆਲਿਟੀ ਦੀ ਇੱਕ ਵਰਾਇਟੀ ਹੈ, ਸੰਸੈਸ਼ਨ ਇਸ ਆਣੇ ਸ਼ਾਨੇ ਖੁਦਾ, ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਆਖਿਆ ਜਾਣਾ ਕਿ ਉਸਕੀ ਗਮਲੇ ਜਿਸ ਰੱਖੋ ਤਾਂ ਗਮਲੇ 'ਚੋਂ ਫਲ ਚਾਹੀਦਾ ਸੀ, ਯਾਨੀ ਕਿ ਦੋ ਚਾਰ ਦਾਣੇ ਅਸਾਂ ਹਰ ਸਾਲ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਹਰ ਪੌਦੇ ਨੇ ਇੱਥੇ ਜਿਹੜੀ ਸ਼ਾਨੇ ਖੁਦਾ ਵਰਾਇਟੀ ਹੈ ਉਸਨੇ ਅਸਾਂ ਤਿਆਰ ਕਰੀ ਕਿੰਨੀ ਆ, ਬਲਕਿ ਤਿਆਰ ਹੋਈ ਕਿ ਉਸਕੀ ਖਾਣੇ ਨੇ ਕਾਬਲ ਹੋਈ ਜਾਣਾ। ਇਸ ਤੋਂ ਇਲਾਵਾ ਚੌਂਸਾ, ਕਾਲਾ, ਚਿੱਟਾ ਦੋਏ ਇਹ ਪੌਦੇ ਸਾਹਮਣੇ ਸੋਹਣੇ ਲੱਗੇ ਨੇ। ਇਸ ਵਿੱਚ ਜਿਹੜੀਆਂ ਨਾਯਾਬ ਵਰਾਇਟੀਆਂ ਨੇ, ਕੋਈ ਨਾਦਰ ਸ਼ਾਹ ਹੈ, ਸੁਨਹਿਰਾ ਹੈ, ਸਹਾਰਨੀ ਹੈ, ਸਿੰਧੜੀ ਹੈ, ਲੰਗੜਾ ਹੈ, ਇਹ ਸਾਰੀਆਂ ਵਰਾਇਟੀਆਂ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਸਾਡੇ ਇਲਾਕੇ 'ਚ ਕਾਮਯਾਬ ਬਣ ਔਰ ਇਸ ਅਸਾਂ ਲੋਕਲ ਲਈ ਇਸਰ, ਚਕਸੁਆਰੀ, ਖਾਨਾਬਾਦ ਔਰ ਨਾੜ ਤੱਕ ਇਹ ਕਾਮਯਾਬ ਕੀਤਾ, ਅਸਾਂ ਬਾਗ ਲਵਾਏ ਦੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਸ ਵਿੱਚ ਬੜਾ ਅੱਛਾ ਰਿਸਪੋਂਸ ਲੱਭਾ ਔਰ ਬੜੇ ਮੁਤਮਿਨ ਹਨ ਜਿਹੜੇ ਓਨਰ ਹਨ ਬਾਗਾਂ ਨੇ, ਉਹਨਾਂ ਬੜੇ ਮੁਤਮਿਨ ਹੋਈ ਕਿਹਾ ਤਹਿਤ ਉਹਨਾਂ ਰਿਸਪੋਂਸ ਦਿੱਤਾ ਕਿ ਅਸਾਂ ਬਾਗ ਜਿਹੜੇ ਕਾਮਯਾਬ। ਤਾਂ ਤੁਸੀਂ ਇਸ ਵਾਰੀ ਤੱਕ ਹੀ ਰਹੇ ਹੋ, ਸੋ ਕਿਤਨੇ ਕਿਤਨੇ ਖੂਬਸੂਰਤ ਫੁੱਲ ਹਨ, ਅਤੇ ਇਹ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਘਰ ਲਾਓ, ਗਮਲੇ ਰੱਖੋ, ਅਤੇ ਕਸ਼ਮੀਰ ਕੀ ਵੀ ਸਾਫ਼ ਰੱਖੋ, ਆਪਣੇ ਮਾਹੌਲ ਮਾਸ਼ਰੇ ਕੀ ਵੀ ਸਾਫ਼ ਰੱਖੋ, ਅਤੇ ਜਿਤਨੇ ਦਰਖਤ ਤੁਸੀਂ ਲਾ ਸੋ ਇਤਨਾ ਜਰਾ ਨਾ ਤੁਸੀਂ ਕਿ ਸਵਾਹ ਵੀ ਲੱਭ ਸੀ, ਸਾਰਾ ਮਾਹੌਲ ਵੀ ਸਾਫ਼ ਹੋ ਸੀ, ਅਤੇ ਸਾਰੇ ਅੱਜ ਦੂਜਾ ਚੈਨਲ ਨੇ ਜਿਹੜੀ ਵਸਾਦਤ ਨਾਲ ਅਸਾਂ ਇੱਕ ਪੈਗਾਮ ਦੇਣੇ ਆ ਕਿ ਜਿਤਨੇ ਹੋ ਸਕਾ ਦਰਖਤ ਲਾਓ ਆਪਣੇ ਸਕੂਲਾਂ ਨੇ ਅੰਦਰ, ਕਾਲਜ ਨੇ ਅੰਦਰ, ਘਰਾਂ ਨੇ ਅੰਦਰ, ਇਹ ਖੂਬਸੂਰਤ ਖੂਬਸੂਰਤ ਫੁੱਲ, ਅਤੇ ਮੈਸੇਜ ਇਹ ਹੈ ਕਿ ਮਾਹੌਲ ਕੀ ਸਾਫ਼ ਰੱਖੋ ਅਤੇ ਦਰਖਤ ਲਾਓ, ਇੱਕ ਦਰਖਤ ਲਾਣੇ ਨਾਲ ਤੁਸੀਂ ਕਿ ਬੜਾ ਅੱਜ ਲੱਭ ਸੀ, ਅਤੇ ਉਮੀਦ ਹੈ ਕਿ ਤੁਸੀਂ ਅੱਜ ਜਿਹੜੀ ਅਸਾਂ ਤੁਸੀਂ ਕਿ ਜਿਹੜਾ ਵਿਜ਼ਿਟ ਕਰਾਇਆ ਪਸੰਦ ਸੀ ਵੀਡੀਓ, ਅਤੇ ਉਮੀਦ ਹੈ ਕਿ ਸਾਰਾ ਚੈਨਲ ਜ਼ਰੂਰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰ ਸੋ, ਵੀਡੀਓ ਲਾਈਕ ਕਰ ਸੋ ਅਤੇ ਕਮੈਂਟਸ ਵੀ ਕਰ ਸੋ। ਫੀ ਅਮਾਨਿਲਾ।